السلام عليكم. اليوم ان شاء الله غنشوفوا اون نوفيل فيديو كما كنت وعدتكم لاني باسي. قلت لكم بان في الديبي ديال هاد لاني يونيفرسيتير و بيان سكولير غندير لكم دي فيديو اللي غيبداو من الاول. علاش؟ لان في لاني باسي بديت حتى الموا دافريل، دونك ما كانش ممكن ليا نبدا من الاول لا كونتابيليتي، دونك مشيت في لو نيفو فين كاين لا بلوبار ديال لي زيتيديون. اليوم ان شاء الله غنبدا معكم من الاول ديال لا كونتابيليتي. دونك اول فيديو غنهضروا عليها نديروا اون انتروداكسيون على كونتابيليتي. في هاد الانتروداكسيون اول حاجه السؤال اللي غنجاوبوا عليه سي اون كوا كونسيست لا كونتابيليتي، اشنو هي لا كونتابيليتي. دونك لا بلوبار ملي كتسمع كونتابيليتي لو فيرب كونتي لا بلوبار اللي كتجيو مع ليسبري سي كو سي دي ماتيماتيك. هي جينيرالمون الناس كي اكسل في لي ماتيماتيك هما اللي يديروا لا كونتابيليتي، الوغ كو سينو يعني ماشي ضروري اننا نحتاجو دوك لي ماتيماتيك اللي كيكونوا سوفيستيكي ولا المعادلات ولا كذا باش نقدروا نكونوا اكسلون في لا كونتابيليتي. دونك سي كو لا كونتابيليتي يعني دو ناتور ان كلاس. دائما الحاجه اللي كنبدا بها هي كنبدا من ان اكزامبل باش نعرفوا اشنو هي لا كونتابيليتي. دونك عندنا ان فورنيسور اللي هو ليبيسي، دونك puisque c'est un vocabulaire comme je dis. Donc la personne qui vend des marchandises, qui vend des matières premières, اللي كنشريو من عنده شي حاجه في لو جارغون ديال لا كونتابيليتي كنسميوه فورنيسور. دونك هذا الفورنيسور هذا البائع اللي هو لي بيسي، نبداو بالاكزامبل اللي كاين في الحياه العاديه ديالنا اللي هو لي بيسي. مول الحانوت باع الكليون ديالو اللي كيشري من عنده الزبون ديالو اللي هو مسيو علي. il lui a vendu quoi des marchandises. علاش سميناهم دي مارشانديز؟ هي سلع. دابا هاد لي بيسي كيشري واحد لي مارشانديز، مثلا هنا ليكزومبل اللي عطيتكم دي برودوي ليتي، الحليب ومشتقاته، مثلا دو فرomage دو ياغورت دو لي الى اخره، باعهم لمن سون كليون علي، باع له دي مارشانديز. بيان سور اون كونتر بارتي علي اش خصو يعطيه؟ دونك علي il doit payer. Maintenant, la somme, la valeur des marchandises est égale à 200 dirhams. Donc, Ali, il peut payer cash, soit avec des billets de 200, ou bien avec des pièces métalliques, ou bien il peut payer par chèque. Sinon, s'il y a une relation de confiance entre les deux, donc il peut, maintenant, Ali, à la fin du mois, donc, c'est à crédit. Donc, c'est le règlement. Donc, le jargon ديالنا عقلوا على الكلمة نقولوا le règlement. Donc, le règlement كيكون soit en espèces, soit par chèque, soit إلا ما عندوش فلوس لهادي لهادي، دونك اش كيدير؟ كيكون أكريدي. دونك الشيك راه ماشي أكريدي، ما إنما c'est un règlement au comptant يعني كاش. دونك من خلال هاد لو شيما شفنا كاينه واحد لوبيراسيون ما بين ان فورنيسور و ان كليون. هاد لوبيراسيون هاد الحاجه اللي خرجت من عند لي بيسي اللي هي لي مارشانديز كيتسمى ان فلو. ها هو ان فلو عالي حتى هو ان كونتر بارتي عطالو فلوس. دونك هذا سي ان فلو، هذا سي ان فلو ريال اللي كتكون فيه حاجه يعني مارشانديز، كتكون فيه ماتيير بروميير ايتترا. هذا سي ان فلو ريال. في المقابل دائما خصنا نخلصوا بان فلو مونيتير، فلوس. دونك هنا غنعرفوا شنو الدور ديال لا كونتابيليتي. بما اننا حنا مثلا انا هي علي ولا انا بنت علي ولا، دونك هاد علي اللي هو لو كليون كيقدر يدير واحد بتيت كونتابيليتي اللي كنديروها كاملين. مثلا انني في لا فان دو موا عندي ان سالير ديال 5000 درهم، شحال خصني نخلص الماء، كومبيان جو دو بايي مثلا لي فاكتور تليفون ايتترا ايتترا، لي فري دو سكولاريتي بور مي زونفون الى اخره الى اخره. دونك ندير واحد بتيت كونتابيليتي، ولكن ماشي هي بلا كونتابيليتي اللي غادي نقراو. داكور. لي بيسي حتى هو مثلا في القانون ديالنا ماشي كاع لي زيبيسي كيديروا لا كونتابيليتي. دونك جينيرالمون خصنا واحد لي كونديسيون باش يدير لا كونتابيليتي، ولكن جينيرالمون هاد لي بيسي تيدير لا كونتابيليتي عند ان فيدوسير. علاش؟ لان اصلا ما عندوش لا كونيسانس و ايتترا، ما عندوش المؤهلات العلميه باش يدير لا كونتابيليتي. كيمشي عند ان فيدوسير يدير له لا كونتابيليتي. دونك كيفاش كيدير له هذا الفيدوسير؟ كيبقى يقول له جمع لي لي فاكتور وجيبهم لي وانا ندير لك لا كونتابيليتي. دونك اش كدير لنا هاد لا كونتابيليتي؟ دونك لا كونتابيليتي est conçue de façon à enregistrer. Donc اي عمليه دارها هاد لي بيسي لا كونتابيليتي il va l'enregistrer كتسجلها.
Donc, qu'est-ce qu'il va enregistrer? Quels les flux effectués entre l'épicier et les partenaires dialogue. Par exemple, شنو هما les flux اللي يقدروا يكونوا ما بين l'épicier ابار عالي مثلا l'épicier مع لا بنك مثلا l'épicier مع مثلا اللي خدام معاه شي واحد دونك تيخلص له الصالير مثلا l'épicier فاش كيخلص لي زامبو ايتترا هادو كامل كيتسموا دي فلو. دونك اش كدير لا كونتابيليتي elle enregistre كتسجل هاد لي فلو caractéristique de l'activité de l'entreprise. Donc من دائما اي اوبيراسيون دارتها l'entreprise la comptabilité كدير كتسجل هاد لي فلو. À partir de ces enregistrements systématiques, elle pourra établir périodiquement et au moins une fois par an des documents de synthèse. Donc اش كدير نبقاو نسجلوا كنسجلوا شنو شرينا كنسجلوا شنو بعنا بصفه عامه كنسجلوا المصاريف وداك الشيء المصاريف اللي كنسميوهم لي ديبونس كنسميوهم في لا كونتابيليتي لي شارج. Et aussi on enregistre كاع دوك المدخلات اللي كندخلوهم الفلوس اللي مثلا اللي بعنا لي مارشانديز اللي بعنا دي برودوي فيني ايتترا هذوك كيتسموا دي برودوي. وفي الاخر بما انني مثلا نبقى بالتفكير ديال واحد الانسان ما قاريش لا كونتابيليتي غنقول مثلا كنقول كنحسب المصاريف ديالي كنحيدهم من المداخل ديالي وكنشوف واش ربحت ولا خسرت. دونك هنا في لا كونتابيليتي بيريوديكمون اللي جينيرالمون كتكون مره في العام في الاخر د العام كندير دي دوكيمون دو سانتيز. هاد لي دوكيمون لا سميناهم دو سانتيز حاجه بسانتيز هي واحد الحاجه كتجمع لي كتلخص لي. دونك هاد الديفيرون فلو كنجمعهم في واحد الدوكيمون اللي كيجمع لي هادشي كامل. هاد لي دوكيمون بعد غنديروا لهم اون فيديو خاصه بلي دوكيمون دو سانتيز. داكور décrivant l'activité de la période c'est-à-dire de l'exercice comptable et la situation qui en découle. Donc اش كنديروا كنبقاو نحسبوا كل اوبيراسيون بوحدها من بعد هاد لي زوبيراسيون كاملين ديال واحد السنه ماليه اللي كنسميوها ليكزارسيس كونطابل. دونك ليكزارسيس كونطابل هو شنو هو كتسمى السنه الماليه جينيرالمون كتكون العام ان جينيرال. يعني كاين مثلا انا بديت في المواسات مثلا المواسات 2019 فوقاش غنكمل عام يلا بديت لاكتيفيتي ديالي غنكملها حتى للمواسات 2020. ولكن بصفه عامه لي زونتربريز باش ما يدخلوش هذا كتكون متفق عليه انهم كيبداو في 1 جانفي وكيسالوا ليكزارسيس كونطابل في 31/12. دونك جينيرالمون لي زونتربريز فوقاش كيديروا دوكيمون سانتاز ديالهم باش يحسبوا الريزولطا كيديروهم في 31/12. دونك من 1 جانفي حتى 31/12 كيتسمى ان اكزارسيس كونطابل. ومن بعد فاش كنديروا دوكيمون سانتيز وكنشوفوا شنو عندنا وشنو ما عندناش كنسميوها لا سيتوياسيون. دونك كنديروا لي دوكيمون من بين هاد لي دوكيمون كاين ان كونت او بيان لي كونت دو سيتوياسيون. Une deuxième question, pardon, nous continuons toujours la première question, en quoi consiste la comptabilité. Donc, on va la définir. La comptabilité est une technique qui permet l'enregistrement des opérations effectuées par les entreprises dans des documents spéciaux, les SMINOM, des documents de synthèse, en vue de déterminer son rendement positif ou négatif pour un exercice donné. Qu'est-ce que ça veut dire, rendement positif ou négatif? C'est le résultat. Donc, nous كنشوفوا إلا كان مثلا عندي المصاريف أكثر من المداخل بيان سور اللي كانوا لي برودوي أقل من لي شارج دون سو كا كيكون عندي بيرت دونك سي ان ريزولتا نيجاتيف. سي سي لو كونترير دونك جوري ان ريزولتا بوزيتيف بور ان اكزرسيس. دونك دائما كنحسبوا لو ريزولتا بور ان اكزرسيس. كيس كان اكزرسيس كونتابل en comptabilité, donc exercice comptable, donc dans la comptabilité. En comptabilité, la période comptable s'appelle exercice comptable. En général, elle correspond à l'année civile du 1er janvier au 31/12 de chaque année. علاش تنديروا لا كونتابيليتي؟ pourquoi tenir la comptabilité؟ واش حنا تنبغيو نديروها واش علاش تدار لا كونتابيليتي؟ دونك برومييرمون وبديت بهذه علاش؟ لانها شحال واحد ما تيبغيش يدير لا كونتابيليتي ولكن خصو يدير لا كونتابيليتي. علاش؟ دونك سي اون اوبليغاسيون ليغال القانون تيفرضها. علاش؟ cette obligation résulte à la fois des dispositions du droit comptable et celle du droit fiscal. donc القانون المحاسبي تيفرض علينا لا كونتابيليتي بيان سور لا لي كوميرسون et aussi le droit fiscal لان الا ما كناش نديروا لا كونتابيليتي كيفاش نقدروا نحسبوا الضرائب؟ donc on ne peut pas calculer les impôts sans avoir des informations de la comptabilité. donc le code de commerce, toute personne physique ou morale ayant la qualité de commerçant au sens du code de commerce est tenue, est obligée, est tenue par la loi de tenir une comptabilité. Donc la comptabilité est une obligation légale. Donc elle ما نبغيش نديرها
je ne m'intéresse pas à la gestion, etc. Je suis obligée de tenir la comptabilité parce que c'est une obligation légale. Elle est imposée par la loi. Deuxièmement, en plus qu'elle est obligatoire, qu'elle est imposée par la loi, la comptabilité est un outil de gestion. La comptabilité est à la fois un instrument d'information économique, donc bien sûr بما انني كنسجل كل اوبيراسيون دونك جوري دي انفورماسيون كنشوفوا غير حنا يعني انسان عادي ماشي اونتربريز مثلا الا كنت كنصرف شي حوايج وكنمشي بعض المرات ما كنعرفش مثلا هذه الحاجه فاش صرفتها شنو شريت بهذه شنو درت بهذه دونك اش كندير فاش كنسجل كتولي عندي c'est une source d'information économique et aussi financière et aussi un outil de gestion de l'entreprise donc vu l'importance de ce deuxième point on va l'expliquer avec détail. Donc, à quoi sert la comptabilité? La comptabilité est à la fois un instrument d'information. La comptabilité est une source privilégiée d'informations internes et externes, c'est-à-dire constater et suivre les variations des valeurs des biens de l'entreprise. La comptabilité, par exemple, l'épicier. غير عرف بان ديك 100 درهم 200 درهم اللي باعها للكليون عالي مثلا افترض عليه قال له انسى حنا ناخذوا توجور الحوايج بالبون فوا مثلا عليه نسى غيجبد له لا فاكتور يقول له راني بعت لك تيل دات علاش لانه هو عنده لي موين دو مثلا دانفورماسيون انترن il est aussi un instrument de décision كما كنعرفوا دائما ان les informations ce sont des instruments utilisés pour la prise de décision on ne peut pas prendre la décision sans avoir des informations. Les informations elles sont fournies par la comptabilité. Donc la comptabilité c'est un outil d'aide à la décision. On ne peut pas prendre une décision sans avoir des informations. Il est aussi un instrument de contrôle. Il permet de déterminer et suivre la situation des tiers. Lorsque je parle des tiers, ce sont les personnes avec qui, c'est-à-dire les personnes qui ont des relations d'affaires avec l'entreprise, telles que les fournisseurs, les clients, les banques, les assurances, l'administration fiscale ou bien l'administration des impôts, etc. Il est aussi un complément à la fonction financière. علاش complément à la fonction financière لأن la comptabilité كتعطيني des informations وهاد les informations كندير لهم une analyse financière هاد l'analyse كتمكنني باش par exemple je peux choisir les moyens de financement واش مثلا في les moyens de financement واش ندير financement à crédit ولا ندير مثلا financement par mes moyens propres etc etc. Enfin, c'est un moyen de preuve, puisque la comptabilité, chaque opération est enregistrée dans c'est-à-dire dans des documents spécifiques. Donc, la comptabilité est un moyen de preuve. On a les factures, ou déjà le canon on doit conserver les factures pendant 10 ans. Donc, pendant 10 ans, les chèques, etc. Les documents comptables, on doit les conserver pour nous servir des moyens de preuve. Donc, merci pour votre attention. N'oubliez pas d'aimer la vidéo et de la partager.